هي ابا کي پاڻي ڏي. ڪانه ڏينديمانس تنهنجو پيء تي ڪن ٿيو آ. ان کي راء جا مون کي راء. مان تنگ ٿي وئي آن تنهنجي پيء مان. ابا. ابا جيو ڪيائين. ابا طبيعت به صحيح ناهي. زور ته ڏيانء ٿو ابا ٺيڪ ٿي ويندين نه. بابا دوا ٻوا ئي ڪونهي ڪا. دوا؟ ڪاٿون وٺي ڏني ٿي. الا مالڪ ابا اڄ اهو خمس آ نه. بس سڀاڻي جمعو ٽپي ڇنڇر تي ملدي نه اڄ ڪڏهن خمس آ. آچر آ. آچر آ. تون سدائين بس ننڊ ۾ ئي ننڊ ۾. الاء هن نڀاڳي ٻوڙي جو چيو اڄ خمس آهي. بس ڇڙو ٻوڙي ٻوڙي. الله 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 کنگهه جو شربت جو آندو هو مان اهو کپي هو. ڪاٿي مون کي ڏنو ئي ناهي تو وري ٻوڙي آ ڪاٿي آ. نه ڏنو اٿائين. ها نڀاڳي آئي حبيبا. اڙي نڀاڳا پاڻي گهراء. ها ڀا پاڻي چوانس ٿو الله ڪري ڏي مان مڙس آهان ته به پاڻي نه ڏيندي آ. وا ٻوڙي ٻوڙي هي ابا کي پاڻي ته ڏي کنگهه وتو اٿس وارو ڪر وا ٻوڙي. نڀاڳي نه ايندي ابا مان وڃانس ٿو. وا ٻوڙي نڀاڳي آ ٻڌندي به نه. ٻوڙي ڪاڏي وئي الائي هڪ به سڏ نه ٿي ٻڌي. اهو هيڏي ٻوڙي ڪلاڪ ٿيو آ سڏي سڏي سائين جو قسم آ ڪاڪوڙو ڪري پيو مڃ ايڏي توکي مستي آ جو ٻڌي ئي نه ٿي. ڇا ڪيائين؟ هي ابا کي پاڻي ڏي. ڪانه ڏينديمانس تنهنجو پيء تي ڪن ٿيو آ. ان کي راء جا مون کي راء. مان تنگ ٿي وئي آن تنهنجي پيء مان. تون مان کي ڏس، منهنجي سري ڏي ڏس مان نه ٿي ڏسان ڪجهه به، پنهنجي پيء کي ڪڍ هتان. ڪهڙا انهي کي طعام کارايون ٿا سائين گوشت رنڌي ڏيونس ٿا. ڇڏ ضد کي الا. نه نه پنهنجي پيء کي ڪڍ پيء جي اڳيان ته عزت ڪندي ڪر ڪڏي ڪڏي. بس مان وڃان ٿي هتان لڏي. مري وياسي. هل گلاس ڪاٿي آ مان ئي ڏيانس ٿو. ڌوڙ پئي اٿئي منهن ۾. گلاس گهران ٿو پوء به بيستو ٿي ڪرين. پاڻ ڳوليان. آيو ڀا آيو ڏيون ئي ٿا. ڪٽلي پئي آ گلاس ڏسي. ان ۾ ئي ڏيس پيئندئي. ڀائو ڀوء ڀوء ڏس ڙي گلاس. مون کي ناهي خبر ڳول وڃي ٻاهر. هوڏي اندر ڪمري ۾ پيو آ. ها ڏس وڃي. مٿي ۾ سور وڌو ٿي پيء جي ڪري. ابا آڃون ٿا آڃون ٿا. روز روز پيء، ماء، چاچو، چاچي اچي ڪن ٿيا آهن هتي انڊا منڊا سڀ هتي گهر ۾ ويهاري ويٺو آ تنگ ٿي وئي آهيان مان گهر مان ئي. ها با. ابا اني ٿي واندي نه هئي چلهه کي ليپو ڏي ٿي. اهو ٻڌو مان ٻڌو چلهه کي نه هيء تنهنجي منهن تي ليپو ڏنائين. اڃا چلهه کي اڃا به ڪوڙ ٿو ڳالهائين. گهڻو چيومانء ابا نه ڪر نه ڪر، مان سائين شهر جي وڙهندم، پسند جي ڪندم. هاڻي منهنجو به موڪارو ڪيئي، پنهنجو ته اڳ ۾ ٿيل اٿئي. ڄائين ٿو مان ئي پاڻي ڄائين ٿو. ڇا تون پاڻي هاڻي ويندين، هاڻي پاڻي ايندين. گرم هو نه برف نه تنهنجي ايتري به ناهي گهر واڙ جو پاڻي کي پيء کي پاڻي پياريائين. ابا ليپو ڏي پئي نه. بھرحال اهو آهي نقصان. پيء ماء جو چوڻ نه مڃڻ، پيء ماء جي چئي تي نه هلڻ، جي هوندي حيات کوڙ ٿي، جي نه سمجهين تنهنجي مرضي آ توکي اها پنهنجي پڳي جيڪا تو مون مهل ورتي آ نه، هاڻي مان ويندم هليو. ائين نه ڪر بابا. بس مان نه ويندم. بابا هيڏي چو جاني، جاني هيڏي چو پٽ. بس مان پنهنجي پٽ سان ملندم مان ويندم هليو. بس توکي پاڻي ڏيانء ٿو نه ابا. نه بابا تون بس پنهنجي کي وڃي پاڻي پيار. ها بس هليا پٽ. صحيح آ بابا. هي توهان جو پيء اٿو ڪنو، زال جو مئل ها. ٺيڪ آ بس با مان وڃان ٿو. ابا هاڻ ماڏي ڏس تون هيڏي ته. هن سان خوش رهندي مان وڃان ٿو. هي پهرين پائيندو بابا. ابا موڪارو آ اسان جو. وڏن جهليو، سڄي ڳوٺ جهليو، پيء جهليو، ماء جهليو، مان موڪارو ڪيم پنهنجو، تنهن مهل عشق ۾ انڌو هوم. هاڻي هو معتبر چيو به نه ٿي اڙي هي تڪ ڀوء قيامت ڪاري ٿي وئي ڙي. پيء به ڪاوڙائي ڇڏيائين. وو نڀاڳي، وو ٻوڙي! تو ملي ڇڏيم اها ٻوڙي وتب پنهنجي منهن تي اڀوء. پيء ماء جاني هوندا آهن اهي به ويا هليا.